أعوذ بالله السميع العليم من شر الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الزلفلاوين مرحبا بكم. اليوم إن شاء الله راح نديرو تابولي بالكينوا، لي غران دو كينوا. دونك aujourd'hui on va faire un tabouli à base de quinoa، ونتمنى أنكم تشاهدوا الفيديو من الأول إلى الآخر. هنا عندنا المكونات. دونك là on a les ingrédients de ce tabouli. Tabouli, donc on a besoin des graines de quinoa bien sûr. Donc il y a des quinoa comme ça en blanc, naturel, donc quinoa blanc, ou sinon il y a en multicolore comme ça, dans le marron rouge, un mélange et blanc. Et là pour mon tabouli, moi j'ai choisi de mettre des oignons, tomates, avocats. انا اخترت ندير له التابولي تاعي افوكا، طماطم وبصل. تقدروا ديروا اي خضره حبيتوا، الكونكومبر يعني الخيار، هذا الشمندر، ce que vous voulez, vous pouvez mettre ce que vous voulez. هنا بالنسبة للكينوا تاخدوا كاس مقابل 2 كيسان تاع الماء. دونك 1 verre de quinoa pour 2 verres d'eau. دونك نغلوا الماء ونفرغوا الكينوا تاعنا ونديروا له شوية ملح ونخلوه على نار هادية ونغطوه حتى يتشرب عندنا كاع هذاك الماء، ومرة على مرة نحركوه. دونك je mets un verre de quinoa dans 2 verres d'eau. Je mets en ébullition, je laisse cuire un petit feu. Je mets un peu de sel et je couvre mon quinoa jusqu'à ce qu'il absorbe tout le liquide qu'il y a dans la casserole. Et je mélange de temps en temps. هنا هاوليك راني نوريلكم كيما راكم تشوفوا. إذا كان شفتوا بلي الكينوا تاعكم طاب ومازال فيه الماء، نحوه وصفوه، ما تخلوهش يذوب. Donc si les graines de quinoa elles sont cuites et qu'il reste encore de liquide, on peut les goûter et le verser dans un saladier, donc pour avoir une cuisson correcte. Donc هنا راني فرغته في هذا في الصحن. Donc je l'ai mis dans un saladier pour le faire refroidir باش يبرد. من بعد نحطه في الثلاجة يبرد عندي نص ساعة. هذا تابولي تواكل شوية بارد. Donc là je vais le mettre une fois qu'il est un peu tiède, je vais les mettre au réfrigérateur pour une demi-heure. هذا سلطة الكينوا بكل صراحة يعني تجي خفيفة ولذيذة وفيها دونك بدون جلوتين ما فيهش. دونك لو كينوا il contient pas de gluten. دونك يكون خفيف على المعدة. دونك c'est léger pour l'estomac et c'est bon. Comme ça de temps en temps on mange pas toujours les mêmes ingrédients, les mêmes choses. دونك هنايا كيما راكم تشوفوا راني نحيته بعد نص ساعة après une demi-heure repos au réfrigérateur. Donc je vais rajouter mes légumes. donc هنا راح نضيف الخضرة تاعي، الطماطم والبصل والافوكا اللي حطيت انايا. تقدروا تحطوا واش حبيتوا. vous pouvez mettre les légumes que vous aimez, que vous avez chez vous. هذه سلطة غير مكلفة وتتحضر بسرعة. donc on peut la préparer vite fait. Ça prend pas beaucoup de temps dans la cuisine. Là j'ai rajouté le persil et la menthe. هنا زدت المعدنوس والنعناع. تقدروا تكتروا على حسب الكمية bien sûr. زيدوا عليها زيت زيتون. donc un bon filet d'huile d'olive. ولا تقدروا تحضروها هكذا في يعني في dans un petit bol وتفرغوها. هنا نزيدوا لها يعني كمية معتبرة تاع الليمون. donc du citron وشوية فلفل أسود. donc un tour de
poivre noir. Moi, j'ai pas rajouté du sel parce que je l'ai déjà sali à la cuisson. انا الكينوا تاعي كنت درت له الملح كي طاب، دونك ما يسحقش نزيد له الملح. نخلطو مليح جميع هاد المكونات. Donc on mélange bien tous ces ingrédients et on peut le remettre une deuxième fois au frigo jusqu'au moment de servir. نقدروا نعاودوا نرجعوا الثلاجة حتى الوقت يعني ناكلوه. هاو الكينوا تاعنا هنايا ولا التابولي تاع الكينوا تاعنا هنا راه واجد. دونك c'est un très bon une très belle entrée. دونك سلطة مليحة خفيفة. نتمنى انه هذه الوصفة تكون عجبتكم، ونتمنى انكم تشاهدوا الفيديو من الاول لاخر حتى تستفيدوا وتشاركوا يعني الوصفة مع الاصدقاء والاحباب. ومرحبا بلي كومونتير تاعكم وبلي لايك تاعكم، وان شاء الله نتمنى انكم تشجعوا شوية القناة ونقول لكم الى الملتقى ان شاء الله، والسلام عليكم.